دوستو السلام عليڪم ۽ ان سان گڏ يا علي مدد ۽ حق موجود بابل اسان موالي کنڀن خان جي مڪان تي موجود آهيون استاد کنڀن خان کنڀڙاٽي جاني مالي جذباتي پاڻ موجود ويٺو آهي پر جهڙي نموني سان اسان وٽ مختلف قسمن جا موالي ايندا آهن ڇو ته اسان سڀ موالي پٽي ڀائي هون خاص ڪري اسان هيروئنن کي پنهنجو پٽي ڀائي ڪون سمجهندا آهيون ڇو ته هيروئن ٻئي قسم جا ماڻهو آهن نه ته هر موالي موالي جي ڳالهه سمجهندو آهي هيروئنن کي اهو اخلاق ئي ڪونهي ڳالهه نه هڪڙي ڳالهه ٿا ڪيون دل ۾ نه ڪر تون نه مطلب مان پيو چوان ته هيروئن به هڪڙي قسم جو موالي آهي ڇو ته هو ويچارو نشو پتو ڪيو سڄو ڏينهن محنت مزوري ڪيو، هن جي شيء کنيائين، هن جي شيء کنيائين ۽ پوء پنهنجو گذر سفر ڪري ٿو. اڄ اسان وٽ مهمان ٿي آيو آ. منهنجي دل ٿي چوي ته اسان هن کي به موقعو ڏيون ته هي به پنهنجي شاعري ٻڌائي. ڇو ته سڄي زندگيء ۾ توهان اڪثر ڪري وڏا وڏا مشاعرا ٻڌا آهن، ڪڏهن توهان نج پج موالن جو مشاعرو ڪونه ٻڌو آ. اسان سلسلو شروع ڪيو آ پنهنجي مڪان تي ته سڀ کان پهريان حبو هيروئني! ڳالهه ڪر. ابا مشاعري ۾ آيو هئين شعر لکي آيو پنهنجو؟ لکيو هوم. پوء هاڻي ڪونه ٿو اهو بوٽ آ. اهو مسجد مان کنيو هوم. اڙي شعر ته لکي آيو هئين نه؟ ها ڏيان پيو نه ان کي ڪٻاڙي واري کي. مان آهيان ڀنگ جو موالي مان ميزبان هان انهي جي ڪري پهرين مان پنهنجو شعر پڙهندس ۽ ان کان پوء توکي موقعو ڏيندس تون شعر پڙهجانء. پهريون شعر شروعات عرض آهي، ميزبان کنڀن خان کنڀڙاٽي، جاني مالي جذباتي. ڀلي ٻڌاء. ڀلا ڀنگ جا يار آهيون موالي، ڀلا ڀنگ جا يار آهيون موالي، اجايو زمانو چوي ٿو حوالي. ماڻهن جي مرضي آهي جيڪو جيئن وڻي سمجهي. سڄو ڏينهن گهوٽيون، سڄو ڏينهن ڇاڻيون. سڄو ڏينهن گهوٽيون، سڄو ڏينهن ڇاڻيون، ٻيو ڪم جو ناهي، کٽون ويٺا واڻيون. کٽون واڻيندو آهين؟ وچ ۾ واڍولي ۾ سريو وجهندا آهيو نه؟ ٻڌائجانء، ڪڍي وينداسين. ٻيو ڪم جو ناهي، کٽون ويٺا واڻيون، ڀريون پاڻي گهر جو، سڏجون پکالي، ڀلا ڀنگ جا يار آهيون موالي، اجايو زمانو چوي ٿو حوالي. واه سائين واه ابا هي پروگرام هلي به ٿو هن ۾ توکي مهرباني ڪري ڪا چوري ناهي ڪرڻي منهنجو شعر ٻڌ پنهنجي منهن سان ويهي پلٽا هڻون ٿا پنهنجي منهن سان ٻڌ نه هيڏي مان به پوء تنهنجو ٻڌندس نه ٻڌا نه پنهنجي منهن سان ويهي پلٽا هڻون ٿا پنهنجو پاڻ کي يار ڏاڍو وڻون ٿا نه منظور نه برڪت نه پڄي ڪو ميرالي ڀلا ڀنگ جا يار آهيون موالي زمانو چوي ٿو اسان کي حوالي. آخري مصرعو عرض آ هزارن جي ڏني دنيا نه يار ائين نه غلطي ٿي وئي معاف ڪجي موالي مڙسئون ڏٺي دنيا آهي محبت اسان جي ها سائين محبت اها آهي جو اسان موالين کي گهرائي هتي مشاعري ۾ ويهايون ٿا. محبت آ توهان جي محبت آ. ڏٺي دنيا آهي محبت اسان جي، هزارن جي ناهي حجت اسان جي، ڏهين يا ويهين جا هوندا هون سوالي، ڀلا ڀنگ جا يار آهيون موالي، زمانو چوي ٿو اجايو حوالي. واه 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 سائين واه توهان به ته واه واه ڪيو مان سائين. واه واه ڪيان ٿو کليا ڪونه سڀاڻي ڏيندس. ها بس ٺيڪ آ. ڏهه روپيا نه. ها ڏهه يا 20 اسان وڌيڪ ناهيون وٺندا. اي مان سامان کپائي اچان. کپائي ها ۽ هاڻي توهان جي سامهون جيڪو شاعر آ ان جو نالو آ حبو هيروئني ان هيروئني کي به گذارش آ ته پنهنجو شعر عرض ڪري. الله ڪري هجي ڇا؟ ياد هي هن ۾ رکيو هوم وڃان پيو هن ڏي ڪٻاڙي واري ڏي کنيو. ته مشاعري تي آيو هئين ته پهرين پنهنجو شعر. ها يار اهو آ. ها اهو ئي آ. ها ها ائين جهان جا پٽ. پوء هيء رکجانء پوء مان سگريٽ ٻاريندس. ها هتي ڪا شيء نه ويندي هتي بابا امن امان لڳو پيو آ. اسان جي هوندي بچندي به ڪجهه نه. ها. ۽ عرض ڪيو آ. ها سائين پنهنجي زباني پاڻ ٻڌاء توهان هيروني ڇاهيو. اسان هيروني توهان کي ٻڌايون ٿا. اسان وڏي فلم بابا. ننڍن لاء به مسئلو وڏن لاء به مسئلو. ننڍن لاء مسئلو، وڏن لاء مسئلو. ننڍن لاء به مسئلو، وڏن لاء به مسئلو. هيروني ٿي پياسين سڀن لاء مسئلو. آهاهاهاها سچ وات مان نڪري پيو يار هڪڙي ڳالهه آهي هيروئني پر ڳالهه ڀلي ڪئي اٿئي. ڳالهه سڌي ڪندا آهيون. ننڍن لاء مسئلو وڏن لاء مسئلو هيروئني ٿي پيا آهيون سڀن لاء مسئلو واهه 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 اڳتي شعر عرض. کڻي گهر جا ٽپڙ کپائڻ ٿا ڄاڻون. ها اهو توهان جو ڌنڌو آهي اهو. ٿورو فضيلت سک. ها کڻي گهر جا ٽپڙ کپائڻ کڻي به ڄاڻون. گهر جا ٽپڙ کپائڻ ٿا ڄاڻون. مسيتن مان چونپل چورائڻ ٿا ڄاڻون. ڪو ڪو مڇ سيڙجي وڃي ٿو نماز تي ان جا چونپل گم ٻئي دفعي ويندو ئي ڪونه نه. کائينداسين ڪٿان. ها ها اڳتي اڳتي. کڻي گهر جا ٽپڙ کپائڻ ٿا ڄاڻون، مسيتن مان چونپل چورائڻ ٿا ڄاڻون، وڌائي ڇڏيون ٿا نمازين لاء مسئلو. پهرين توکي چيو نه مسئلو توهان وڌايو ٿا. اسان مسئلي کي کڻندا آهيون باقاعدي. پر اها ڳالهه تنهنجي مڃبي ڪنهن به حالت ۾ ته حق سچ چئي ٿو ڏي. چئي ڏنو. ها سائين ها هي هيروئني. ها ابو اڳتي. جڏهن گهٽين ۾ لڙي ويندا آهيون. گهٽين ۾. ڪنهن به گهٽيء ۾ لڙي ويندا آهيون نه. ها. جڏهن گهٽين ۾ لڙي ويندا آهيون ڪڍي ڌڪ گٽرن جا کڻي ويندا آهيون. ها يار اهي کوڙ ڍڪر ائين ئي گٽر خالي پيا آهن ڍڪ ڪونهن ڪو مون جهڙا کوڙ موالي ان ۾ ڪري ٿا پون ٿورو اخلاق به سک. سنڀالي هلو سنڀالي هلو جڏهن ڪنهن گهٽيء ۾ لڙي گهٽين ۾ ويندا. لڙي ويندا آهيون ها. ڪڍي ڍڪ گٽرن جا کڻي ويندا آهيون ڇڏي ويندا آهيون چيئرمينن لاء مسئلو. واه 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 اري پهريون دفعو هڪ مشاعري ۾ پنهنجي زباني حق سچ پيو ٻڌائين يار ان جي لاء منهنجي دل چئي ٿي پوڄن ته توکي انعام ڏئي ڇڏيان پر هن مهل ترس پهرين مشاعرو ختم ٿئي توسان واعدو آ مان پاڻ هڪڙو گٽر جو ڍڪ ڏسي آيو آهيان مٿي ڪر ٿو هتي بيهي گهٽ ٿو اچي نه پوء ٻڌايان ٿو ها نه پنهنجن ۾ آهيون نه غيرن ۾ هون. هل ڙي. ڳالهه سمجهي. نه پنهنجن ۾ هون نه غيرن ۾ هون. نه پنهنجن ۾ هون. نه غيرن ۾ هون. نه مئلن ۾ هون نه جيئرن ۾ هون. ها سائين حالت اهڙي لڳي پئي آ نه مئلن ۾ هون نه جيئرن ۾ هون. نه پنهنجن ۾ هون نه غيرن ۾ هون. نه مئلن ۾ هون نه جيئرن ۾ هون. مقامن ۾ پيا هون جنن لاء مسئلا. هاڻ اهڙا ڀوت جو مقام ۾ ايندا جن ئي ڊڄي ڀڄي ويندا چوندا قهر پئجي هيء مخلوق ڪٿان آئي آ. اڳتي به ٻڌ خارش ٿي پئي آ. مان کنائين ٿو تون ٻڌاء. مٽن مائٽن لاء به ٿيا آزار آهيون. ڀئي حق سچ چئي ٿو. مٽن مائٽن لاء به ٿيا آزارون. سڄي دنيا ۾ رڳو اسان خوار آهيون. واقعي جيڪو ٿو ڏسي چئي ٿو هيروني ٿو وڃي هيروني ٿو وڃي. مٽن مائٽن لاء ٿيا آزار آهيون. سڄي دنيا ۾ يار اسان خوار آهيون. آهيون يار پنهنجن ٻچن لاء به مسئلو. دوستو توهان ڏٺو حبو هيرينيء پنهنجي زباني ايڏي وڏي ڳالهه ڪئي آ، سمجهي به سڀ ڪجهه ٿو ته آهيون يار پنهنجن ٻچن لاء مسئلو پر جيڪڏهن اهو سوچي ۽ جيڪڏهن هي هيروئن ڇڏي وڃي نه ته ٿي سگهي ٿو ته پاڻ به سکيو ٻچا به سکيا ۽ هن مشاعري ۾ لڳي ائين ٿو ته ڀنگ جي مواليء کان هيروئن کٽي ويو آ ته هيروئن جي لاء اڄ تحفو آهي تاڙي! ڇو تاڙي؟ هي ڪونڊو انعام آ منهنجو. چريو هي هي ته ٻڌ منهنجو آ نه ڀاء هيڏي ڳالهه ٻڌ نه کپئي چريو مان توکي ڏيندس نه واعدو آ توسان مان توکي پئسا مان ڏيندس اڌو هي ڀاء آهين نه پوري نه ايندي پوري پوري نه مان توکي پوري وٺي ڏيندس يار چريو چريو آهين ڇا هي هي هٿيار نه کڻندو ڪري ڇا يار چل تان نه ٻڌايو بابا شعر نه ٻڌايو شعر پني منهنجي آ ٺيڪ آ.